کیوں۔ السلام علیکم دوستو، میں سانول حسین، میݙے نال کھڑن مکھݨ بلوچ اور قاسم بھائی اور سرائیکی سنگر رشید راول۔ انہاں دے ٻہوں اچھے سانگ ہن، یوٹیوب تے ٹک ٹاک تے وائرل تھئے پئن۔ انہاں دا ہک گیت وائرل تھئے اڄ کل، تساں آپ ݙسیسو سئیں کیڑھا گیت ہے؟ جی دوستو، اڄ کل جیڑھا میݙا ہک سانگ وائرل تھیا پئے ٹک ٹاک تے، یار مکھݨ دا پیڑا۔ ہائے ہائے۔ تے الحمدللہ ہک پہلے ہی سانگ میݙا وائرل تھیا ہئی، نویں نویں فیشن دی ویڈیو بݨیندا ہے، نکا جیہاں ڈھولا کئی رنگ ݙکھلیندا ہے۔ واہ واہ۔ کمال محبتاں دوستاں دیاں، میں سارے دوستاں کوں میسج ݙیساں، جیڑھے دوست میݙے نال میݙے سانگ دے ویڈیو بݨیندے پن، میں سارے دوستاں دا شکر گزار ہاں۔ اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے۔ تے جی سارے پیارے بھائی ہن جناب، مہمان ہن، ساݙے کنے تشریف گھن تے ہن۔ تے اڄ انہاں کنے سوال اساں ہی کریسوں کہ انہاں دے بھائی ہن تصور خان، ماشاءاللہ سئیں، بہت انہاں دی کمال آواز اور الحمدللہ استاد شبیر سئیں دے بیٹے ہن۔ تے اے وی استاد شبیر سئیں دے بیٹے ہن، ماشاءاللہ سئیں، اللہ انہاں کوں ہمیشہ سلامت رکھے۔ جی، اے ساکوں ہک ٻول سݨیسو چا۔ جی۔ یار مکھݨ دا پیڑا۔ ہے یار مکھݨ دا پیڑا، دلدار مکھݨ دا پیڑا۔ واہ واہ۔ ہے یار مکھݨ دا پیڑا، دلدار مکھݨ دا پیڑا۔ تیݙا ساݙا کینی چھکدا، ہووے روز دا جھیڑا۔ جیو۔ یار مکھݨ دا، واہ واہ۔ یار مکھݨ دا پیڑا، دلدار مکھݨ دا پیڑا۔ واہ بھائی واہ۔ اچھا سئیں، کتنا عرصہ تھی ڳیا تہاکوں اے سنگر گلوکاری کریندے وے؟ میکوں تقریباً سئیں کوئی 10 سال تھیندے پن۔ اچھا۔ جی الحمدللہ۔ اچھا، تساں اجمل ساجد دے شاگرد ہیوے؟ جی الحمدللہ، میݙے استاد ہن اجمل ساجد صاحب۔ یوٹیوب چینل ناں کیا ہے سئیں؟ سلامت رکھے، اللہ پاک انہاں کوں لمبی زندگی ݙیوے۔ میݙے استاد محترم جناب اجمل ساجد صاحب ہوݨی کوں، انہاں دا سایہ ساݙے سراں ہمیشہ قائم رہسی۔ جی۔ آمین۔ چلو ٹھیک ہے، باقی ویڈیو دا تھی کریندے پئے اینڈ، ولا ملسوں اڳلی ویڈیو وچ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اللہ لو you تھی ڳیا۔ بس۔